ويا حدا يرزلهم وسلام كتلو لي تسفاي قبر حتى أحد حونا زحاتتني ما آسيو إزي ديجيتال ماني زمت إزي سنترال بانك ديجيتال كيرنسي CBDC زبلوه خمان أب يوروب مالتيو ما آسيو زمت حجي زبلو زلو كاب كلتش حنا إسران شديشتن ببقرب كنفتنو إنا أبت ماركت أب كالا فيديو جن بزيادة قليت يولوه السويتات فتشوه بتقلع لكن حدا خبلكم مليسة خاني أبتناتهم ويب سايت ناي European Bank كتخليهم انتاي مدب كم زلهم كتسالي أو كتفتش ويا حيش بركة anytime كغير يخلينو مستي خناتات دما خا مستناتهم معبالة مالتهم تسبقن مبزحتو ايدليونالو درجة كل سب ايدليونالو ختبلو تخليها سلامنتاي ممكن كم زغبرو زلو ندحريلنا اب كال فيديوتات قليت عندي مليسه خابزي بزياده كبلكم يدلي مبزحتن هاجرات اب عالم زلو ابز اوانزي لعلى عقمن عداء زلوون كمنا ابنت بزح عدا زلوا اب يوروب ابز اوانزي ناي قطري ناي تقدامي كوارتر ناي تين قدامتي 3 ورحي ابز عمت مالتي كلتش حنا 25 غريخيا غريخ 252.5 لعلي اتي كابتناتا بروتو انلاندس برودكت ولا جي دي بي وي بروتو انلاندس برودكت BIP زبال بجرمن انتاي مالتيو تي هاجر برودوس تو غبرون او وسون غزين وي دما سيرفيس تشطو اب وسون غزي زي قطر إندكس مالتيو قطر مالتيو كنديا تي هاجر تشيد سيرفيستيو وي برودكت اب وشت حدا عمد مبزحتو غزي اب حدا عمد كساي تقبرو بخوم اخا تحايلي نايتي ايكونومي كت مزنو تفتن حايلي طعنا نايتي ايكونومي مالتيو كتبلو تخليها غريخ زبزح عدا زلوا مالتيا ددحري اخا عدت ليان كابتن ببزح عدا زلون لا 237 نتبي تشعت percentage مالتيو تحريو فرنسا جرمن كاني كومو خاني سويدن زي ان زعبيا كستاي زلون مالتيو تين كالوت كاي بلن مالتا يكونن جن تين زعبيا ايكونومكس كاني مخانن تحدغنيا ما زس عبيت هاجراتين كتبلن تخليخا سو وي عبي ايكونومي زنبرن كساب حجي خا زدخما سلازي وسنتي ابتي اوروبا مالتين تي انا بز زي اللوا يل عدا يبلن مالتا يكون كلاتن عدا لون سوي خانه تتصقم كوينو زلو عدا لعلى عقمن كوينو تي انفليشن كاخوم او يبزحلو تواغا ناي تگنزب انداود قيمتصالو بتقلالا خنبلو نخيل كابتي تاريخ ناي گنزب مبزحتو گنزب لعلس اب كبابي انت بزحو 8 عامت يزصنح بانطيرا اب وشت 8 عامت وي دحر 8 عامت انت نوح يزخمان بزح كابتي گنزبات كمان غودولو يصنحو كنغركم كمنا ابنت يقيروا برك كغيروا خلو خاني كل سب اتي زخونه كاب حدا گنزب ناب حدا گنزب كغيروا خلو تمنغستي بؤو غرو اتي عدو يخفلالو مالتيو اتولك سبقن ገንዘቡ ይጠፋአሎ እዚ ይኻቲ ነትሰብ ሕጂ ዘባራብሮ ዘሎ ቅድሚ ሕጂ ናይ ኢንቨስትመንት ገንዘብ መውፋር ሓሲብሉ ዘይነበረ ሕጂ ግን ብዙሕ ሰብ እንታይ እንተገበርኩ ሓይሽ ኢሉ ፕላን ይውጻአሎ በርከ እቲ ግዜቲ ኻኣነ ዝበለጸ ግዜ ሕጂ ያ እቲ ገንዘብካ ናብ ዝኾነ ካልክ ተዋፍሮ ማለት እዩ ስለዚህ መታ ዝተፋላለየ ሕጂ ትሪእዎ ኣለኹም ዝበለጸ ኻኣስ ለምንታይ ክነግረኩም ንኣብነት ጋይስማክ ኣብ ጀርመን ሕጂ እቲ ናይ ቀረባ ዓመታት ማለት እዩ ዝነበረ እዚ ቅድሚ ውግዕ ካልኣይ ውግዕ ዓለም ክሳብ 1924 ክሳብ 1948 ከባቢ 24 ዓመት ገይሩ ድሕሪኡ ኸኣኒ أمونغو خمان مسعى نخلت عامت على إيرت ميليتيا ماكس بهالنيرة جنزب ناي جرمن مالتيو أب تحرق
كبابي 44 مالتي كسب 48 كل تعمد ترى كم خاني درجة بحنسب كأنيرن مستي أرايس ما كل تعمد بركة أبتجزيت تي واجانا يتجنزب قلت إفو وديقو إذا خاني ببقرب ندوز جمر كل جزء شو هند بتكن تي هيبر إنفليشن ندحر متسيو تي واجا نعمل حد باني 100 قرشي بلوخا ترى دي خبني كرمي أقول 3-4 قرشي زنبرة تاي مالتيو تواجاسني ولا حد تي جنزبسني واجا يبلون مالتيو ترى دي خبني أبقى هاجرات كابز قرب عمتات رئينا كم بعل أرجنتينيا فنزويلا زيمبابوي تركيا كمان ببزحي إنفليشن دحرالو تواجا نايت جنزب دحر قوديلو تواجا نايت حقا يخبر مالتيو قد ما حجي بخلت قرش ترخو زنبركا بثلاث قرش ترخو وي زياده ترديكمني سو انتي مالتي زخاني دحري دويتش مارك اني 53 عامت كيرا رايس ماك 24 عامت كيرا حج يورو قالنا يورو اخاب كل تشحن حد مالتيا سلازي كساب لومي 24 عامت مالتيو مشتو سو انتي لخاني مبزحتن كسب كبابي انت بزحو 8 عامت تحرقوا مبزحتم من قصتات سلت عدا زبزح ناب زيرو يا ريسيت يقبروا مالتي ريسيت اوف كورنسي مالتي اتي ناتم واقع اتي ناتم عدا كدم سوسيلوم ناب كالي يغيروا نابنت حجي نبلوم نحنتي نعسرت يورو أبز أوان زلوا حنتي ديجيتال كورنسي خاطركب نحري لهم خا كندي وسيدو مالهم خا بخا مالتيو 9 خميتي يلن نات كايكونن مالتيو سلا زغيروا ناب كالو جنزب بعلم كأنيم اتريت زبلوخا ناب كندي نابي كم زغيروا سوم يم زنقول خا اسخايكم كان كستاي حد بحد يكونن مبزحتو جزي سلازي 9 خميتي خابت زنبركا جنزب طفي له مالتيو سو إذا خاني تي كبارابرنا زلوا ويك قراربنا زلوا كم يوم كغيروا بحجي إذا خقبروا إما لتي هيكونن جن نعم زطعمهم وينعم يا زخسبولي زقبروا بحصير ختبل تخلي غام بزحتو جزء رئينا هنا أبقرب عمتات رأيو أب أرجنتينا فنزويلا زيمبابوي انتهت فتسيمو حجي أبعل بوينس آيرس بورقي أخس بيزات قبر ورقي زنا أشتلوا كندي دكانات بورقي يقبلوا خات جنزب ثلاثناتهم جنزب ولا حد خستاي زي بلو ترديهم من أبنت جن أبعل أمريكا كمان كم بعل فلوريدا ديو كندي كالوت كأني جميرنا اللوا كم دولار لندني جن بورق أبقى دكانات كتكفل كم تخيل سو السوق عني interesting زخنا حجي قد ما حجي ورقي دحاني نيرو واقو تحتي نيرو نوح عمتك أو أترفو حجي خمان كل جنزب زلنا أو ورقي ويا برود رايح نقبرو مالتي هيكونن كل جزي حجي ببزحس لنا ورقي سزارب زلقو جن كنا مقاقلو لنا بذكاء المتن انت قبرنا يا حيش نحرلنا حدا زتفعل على كورنسي أبجزانا خنحس ناي نوروي ديو ناي فرانك ناي سويس دينا ناي دولار دينا ويناي باوند بركب بحنسب كله سلازي ودق أبجزاها صراحة حاجة أبو أوروبا ندحر لها زتفعل عليه تحز مالتي باوند زي بريتش باوند ناي عد إنجليز نوروي فرانكن ويد ما ناي دولار كمان زتفعل عليه كتكفلوا له تخيل انترناشنالي تحز مالتي ويكتك إيرو تخيل كابو خاني هارت أسيد هسات انت مالتي زخاني غزاديو ويدما مريتيو ابزخونه هاجر ناي قدن اب جرمن سلازلنا اب جرمن طراي كونان كنغز نخيل مريت وي غزا تو ገንዘብና ግን አው እንድሕራ ዋፊርናስ ካብ ናብ ዜሮ ዝምለስ ወይ ከም ዝበልኩኹም እንድሕር ከም ድላዮም ቀይሮሞ ንኸስር ኦሬዲ እትገዛ ክኸብሪው ወይ ያ እሱን ባዕሉ ትዋጋስ ሒዝወሎ ማለት እዩ ተሓር ጽባሕ ንኮቱ መሬት ክትሸጦ ትኽእል ኣብዚ እዋን እዚ ከምቲ ዝበልኩዎ ሓቂ ሓሽ ኣብ ጀርመን ምስ ኩነታት እንዲሁ ካትኸይድ ቅድሚ ቁሩብ ዓመታት ብጣዕሚ ጽቡቕ ሓሳብ ምስ በልኩ ነይረ ኩላትና ገዛ ንግዛእ ገንዘብ ዘለና ወይ ክእለት ዘለና
ኣብዚ እዋን እዚ ግን ከምኡ ኣይመስበልኩን ብዝተፈላለየ ተሕግታት ስለ ከም ዝዶ ክንገብር ኣይተወሰነን ወልሓደ የተወሰነን ወልሓደ የተቀየረን ግን ብዙሕ ሕግታት ከም ዝዶ ክንቅይር ስለ ዝብሉ ዘለዉ ምስቲ ኩነታት ናይ ራሻ ድዩ ናይ ገለ ኣይ ምስ ደገፍክዎን ግን ናትኩም ውሳነ እዩ ኣይትግበሩ ማለት ከ ኣይኮነን ከምቲ ዝሰምዖ ዘለኹ ግን እቲ ዘለዎ ጽቡቕ እዩ ወላ ሓደ ኣይምሸጥክዎን ከማን እንድሕር ኣለካ ሓድሽ ክትሓስብ ግን ያ I don't know ክስታይ ክትጽቡቕ ጌርካ ክትሓስበሉ ለካ ሞር ኢንፎርሜሽን የድለካ ኤክስትራ ቪድዮ ክሰርሕ ሓሲበ ነይረ ግን ውሕዳት ኢኹም ትኾኑ ከምኡ ዘድልየኩም ስለዚ ኣብኡ ዝያዳ ሓሳባተይ ክገልጽ ግን ድሓን ብሩር ድዩ ወርቂ ግን ኩላትና በብሸነኽና ነናትና ዓቕሚ ማለትስ ናይ ግድን ኣይኮናን ብዙሕ ክትገዝእ ዘለካ ግን እቲ ዓቕምኻ ትገዝእ ተረዲኹምኒ ኣብ ተተኻኢሉ ያ ዝያዳ እንድሕር ገዚእኻ ካልእ ኣጋባብ ኣሎ ኣብ ባንክ ዝዓይነት ጌርካ ኣብ ካልእ ናይ ወርቂ ከምኡ ኣብ ወፃኢ እያ ኣሎ ንኣብነት እያ ኣብ ጀርመን ዘይኮነስ ኣብ ወፃኢ ከም በዓል ሲንጋፖር and ግን ብብዝሕ እንድሕር ትገዝእ ኮንካ እሱ ዝያዳ ግን ብንእሽተይ ከማን ከምዚ ቀጻሊ ኢንቨስት ክትገብር እንድሕር ደሊኻ ኣጋባብ ኣሎ ክትገብሮ ትኽእል ማለት እዩ ንዝኾነ ሰብ ናይ ግድን ብብዝሕ ይኮነን ግን ብብዝሕ እንድሕር ትገብር ኮንካ ናይ ግድን ኣብ ገዛኻ ኩሉ ክትሕዞ ኣይትኽእልን ማለት እዩ ተረዲኹምኒ ግን ኣብ ደገ እንድሕር ኣብ ወፃኢ ጌርካ ከማን ጽቡቕ እንድዩ ኣብ ገዛኻ ግን ከዓ ክህልወካ ኣሎ ምስ በልኩ ቆቁሩብ ብዝከኣል መጠን ማለት እዩ በቲ ዓቕምኻ ኣብ ገዛኻ ከምቲ ዝበልኩኹም ኣብዚ ዓዲ እንድሕር ገዚእኻ ከዓ ካብ ናትካ ባንክ ኣካውንት ከም ዝኾነ እዚ ክፊቱን ከም ዘለካ ከዓ ክትጥንቀቕ ኣለካ ስኖ ፅባሕ ንኮ እንድሕር ረኺቦሞ ብዝኾነ ምኽንያት ከም ዘይናትካ እዮም ዝቆፅርዎ ኣብ ከምኡ ከዓ ክንጥንቀቕ ኣለና ዝኾነ ዶኩሜንቴሽን ክንሕዝ ኣለና ምስኡ ማለት እዩ ኣበይ መዓስ ገዚእኻዮ ድማ ካብ ናትካ ኣካውንት ከም ዝወፅእ እዚኣ ክንጥንቀቐላ ኣለና ኣባና ልሙድ ስለ ዘይኮነ ከምኡ ከዓ ኮሞዲቲስ ዝኾነ ቤሲክ ጉድስ ማለትስ ዝተፈላለየ ኣቕሓ እንድሕር ገዚእኻ ኣብዚ እዋን እዚ ኣብ ክንዲ ብኡ ገይሩ ዝጠፍእ እቲ ኣቕሓ ዘድልየካ ወይ ኣገዳሲ ንዓኻ ዝኾነ ኣብዚ እዋን እዚ ቀልጢፍካ ክትገዝኦ ሕሸካ ካብ ድሓር እንዳኸበረ ምስ መፀ ማለት እዩ ክትብሎ ትኽእል ኢኻ ሕጂ ኢንቨስት ክትገብሮ ትኽእል ብርገ መብዛሕትኡ ኣብ ኢንፍሌሽን ሽዑኡ መብዛሕትኡ ኣቑሑት እንዳኸበረ እዩ ዝመፅእ ጽባሕ ንኮ ከዓኒ ምናልባት እንድሕር ቶታሊ ክራሽ ገይሩ ትኩሉ ቶታሊ ወዲቑ ትዋ እቲ ኢኮኖሚ ብሕልፊ ክሳብ እተሓድሽ ገንዘብ ናይ ብሓቂ ዝቕየር ንኣብነት እቲኦም ባንክ እንድሕር ዓፅዮም ገሊኡ ብዙሕ ሰባት እንታይ ገብሩ ብቲ ግዜቲ ከምዚ ዕግርግር እንድሕር ኣሎ እቲ ዘለዎም ኣቑሑት ናብ ካልእ ኣቑሑት ይልውጥዎ እቲ ኣቕሓ ዘለካ ከማን ይኸብር ካብ ገንዘብ ወይ ወርቂ ክትብሎ ትኽእል ኢኻ ተረዲኹምኒ ሕጂ ንኣብነት እንታይ ዓብሰልካ ወርቂ እንድሕር መግቢ ዘይብልካ ወይ እቲ ዋጋ ናይ መግቢ ላዕሊ እንድሕር ከይዱስኒ ኣብቲ እዋን እቲ ክትገዝኦ ዘይከኣልካ መግቢ ሕሸካ ካብ ወርቂ ሓፂን እዩ ተረዲኹምኒ ስለዚ ብኸምኡ ከዓ እዮም ቀጻሊ እቲ ዘድልየካ ካብ ሕጂ ገዚእኻዮ ሜዲኬሽን ድዩ እቲ ኣገዳሲ ዝኾነ ንዓኻ ኣብ ሂወትካ ብብዝሒ ገዚእኻ ክተቐምጦ ዘይወድቕ ከዓ ማለት ቀልጢፉ ዘይባላሾ ኣብ ገዛኻ ክትሕዞ ይማኽሩኻ ማለት እዩ የማኽሩኻ ካብ ድሓር ሽዑኡ ዕፅፊ ወይ 3 ዕፅፊ ዋጋ ትኸፍለሉ ሶ and then ኣብ ከምኡ ግዜ ከዓኒ እንድሕር ናይ ብሓቂ ክራሽ ገይሩ ኩሉ እቲ ማርኬት እቲ ክእለት ናትካ ኤሌክትሪሽን እንድሕር ኮንካ ኤሌክትሪክ ክትቀይር እንድሕር ኮንካ ትኽእል ኮንካ ወይ ክትዕሪ እንድሕር ኮንካ ሜካኒክ እንድሕር ኮንካ ኤኒ ታይም ኣብ ኢትካ ኣሎ እቲ ወርቂ እቲ ገንዘብ ክትብሎ ትኽእል ኢኻ ንሰብ ገለ ሰሪሕካሉ ሽዑ ምስ ንዓኻ ከዓ ብገንዘብ ጥራይ ዘይኮነስ ብካልእ ክኸፍለካ ይኽእል እዩ ከምኡ ከዓ ሓኪም እንድሕር ኮንካ ወይ ዝኾነ ነገር ስኒ ክትፈትሕ እንድሕር ትኽእል ኮንካ ጥበብ ማለት እዩ ጥበብ ከዓ ካብቲ ኣገዳሲ ማለት እዩ ዝኾነ ጥበብ ክህልወካ ከምኡ ከዓ ዝተፈላለየ እዚ ክሪፕቶ ከረንሲ በብቕሩብ ኣብኡ ኸማን ዲሰንትራላይዝ ስለ ዝኾነ ክሳብ ሕጂ ኣብኡ ኸማን ሕጊ ክንቅይሮ ኢና ይብሉ ኣለዉ እንዶ ገና ግን ዲሰንትራላይዝ እዩ ቆቁሩብ ከዓ ኣብ ከምኡ እንድሕር ኣዋፊርካ ብብዝሒ ዘይኮነ ኣፍልጦ ክተጥሪ ከዓ ካብ ኩሉ ቅድሚ ኩሉ ከም ሓደ ካልእ ኣጋባብ ማለት እዩ እቲ ገንዘብካስ ኣብ ሓደ ዝኾነ ኤጋል እንታይ ከም ዝኾነ ብዘየገድስ
أب حد اختبره يبل كان كتمقاقلو لك كم خا ستوك ماركت قالو زتفعل عليه شياس ببزح قلتفو حجي زمعبل أو أندحر جير كايو خاني تجنزب كها خم ويبازح مالتيو جنزب ترى جنزب كا أب جزها خم مختحز مالتيو وسن أب بانك كله زي مقبر أب بانك أني وسن جنزب ترى محدك صباح نكون دحر كأيرو موسني تي زبزحس أب زتفعل عليه بوتاختوا فرح شكا وي أب عد نحر أدونو سدرا بيت اللوخا وي أبزخونا أفريقيا أو خمان ماشين جزي خانا أو سديد كا تكاريا دي خا وي بقى أسر يحمد بنبسهم كخلو كم وخنا حسب علينا نتسبس نقل خنسدلو خاب حجي نبسوخ خللنا كاب صباح نكوب بقرب كنسدلو نبعلنا بزند حزيت عملنا وي تي ايكونومي كم زي انفليشن دابز حخمت خلو كبيديو كما يجر كي خمو ገንዘብ ብዝሕ ከምዚ ሕጂ ትሰደሉ ዘለኻ ትሰድድ ትኽእል ኣይትኽእልኒ ኻ ስለዚ እቲ ገንዘብና ዘለና ካብ ሕጂ በብቁሩብ ክነዋፍሮ ከምኡ ከዓ ንዕኦምስ ነብሶም ዝኽእል መገዲ ክንፈጥር ብዝከኣል መጠን ንንሕዶም ከዓ ኣብኡ ክትሓጋገዙ ማሽን ዲኻ ትገዝኣሎም ወይ ወትኤቨር ዝኾነ ከካሪዎ ዝኽእሉ ወይ ክሰርሕሉ ዝኽእሉ ብኣኣ ሰሪሖም ከዓ ክሸጥሉ ዝኽእሉ كم حشكا تتصممكا حد خفت زبالة عاب نجار تجزألهم نفسهم كم زخولوا لك كم خا أبت ستوك ماركت زبالكو ETF رسعيو شيست رايزي كونه ETF كمان ندق خاديو نع خاديو ننوح عمتي جن كله مبسحته جزء أو ندحر جنزبا وافر كخمان بلوت يخت بلوت خليها كم خا حد كن حسب له نخل أب كله واتس خا بانك نكفت ناتنا account أبكن كم كلمة قد مالتيو كله أبز زلنا هاجر زي كونس واتسايك كاب European countries مالتيو كاب EU واتسايك مالتيو كم بعد ليشتنشتاين ديو وي سنغافور الله زتفعل أب واتسايكهم إلهم كمان ركلامي قبرو أو كمان ببزح زي كونس كتمق أقول لك أقداسي سويت أقداسية so إندان كل جزيها information كتدلي كما يعلو تخونتات انتاين تقبركو حاج الكاخا قد علي كم تمرتي تقدسلو مالتيو تزر سمع خاين أبو تقبر كتوعلو حجنا أبنت أبز ببز حد زرعي زلو قدم كم دلايكا كابنات كبانك أكاونت ندحر أخول جنزبالكا زحالف السومن زوجان فني نعي كمان كم دلايكا ناب دلايكا جنزب كتسدد خنيركا حجيكن بأمو حج زي زحلف السمون عبيز بلا بزح زبلا كشيء كسدد نيرني السوم كسدد ليس أيكوني تلميت ناتك كندزت رأي لومني بتلميت ناتي أبتي أمعالت تأجريا تخلق عز ترفخا نتصبحتو جريو مالتي نبكل التبق إليو بتعمل جري مني كم زحجي ترجعي نبرن إذا خا أحد كابتي ملكتيو ترديهم التجنزب ببزح توتس عيد خانيهم صديح لهم كأنه تي ليميت تحنن ديو لعلي إني رجن صديح لهم كأز تحت ندحري لهم أنت خجبر دي ولا حدا خجبرايك إني سلازي كتمق أقولوا لك ترديهمني ندحر حجي أما عاد خندز مئة قرش رايخة ختوت تدخل نحري لهم هاوي كلتا مئة ثلاثة مئة سخنا عخاق نشح قرش أدلي كان تاخا مخ تكبر سلازي كب حجي كأسلنا ببزح خاصب تجنزبوا سلازوت أزولو كم خجبرو جميرو مالو ختبل تخليها and مود أتاخ عمليسة تي بونز زلكم باوش بافرتراك زلكم Rentenversicherung privat مالتي بأمر كمان Rentenversicherung بعلهم privat زعتهم Lebensversicherung Riester-Rente Life Insurance زبحال كم زي private account غيركم كم insurance ندحرها لكم السؤيتات كمان حق حاش ناب جنزب لويتكا ناب كالغ توافر حشكا بركة السخمان تحت منقستيو السخمان حجنا عملت عسرتش عند حراوه لي الكالغة عند حرت جنزب كأيرمو 9 خميتي كتكسري خمالتي وي كمتي نعبنت راين دينيرو 9 خميتي تخسر مالت هيكون جن اتحاد نعبنت زبالكو ايه نعسرت يورو حنتي حداش ديجيتال كورنسي ندحري لهم ناس انت خنب لهم دينا ولا حدا
حق ስለዝኾነ ሓደ ክትብላይ ትኽእል ኢኻ ኣሎራ 900 ጠፊኡ ኣሎ ማለት እዩ ይመጽኡ ኣይኮነን ኩሉ ዝብለኩም 100% ማንም ሰብ ክፈልጦ ይክእኒ እቲ ዝበሃል ግን ይነግረኩም ኣለኹ ኣነ በተዓቕመ እስኻትኩም ግን ካብኡ ተበጊስኩም ኦኬ ኣብኡ ባለኒ ቦንስ ኣለኒ ሕጂ ንፈልጥ ኣብ ኣሜሪካ ብዙሓት ሓበሻ ቦንስ ዝገዝኡ ኣለዉ መብዛሕትኡ ሰብ ግን ቦንስ ናቱ ክንደይ ገይሩ ይሸጦ እዩ ዘሎ ካብቲ ጉዳይ ወፅእ እዩ ዘሎ ብርክት ፅባሕ ንኮ ኣሜሪካ እንድሕር ኢላ ኣንላይን ይበሃል ኣብ ጀርመን ከማን ኣሎ ኣብ ኩሉ ሃገራት ኣሎ እቲ ዕዳ ናይቲ መንግስቲ እስኻ ከም ሓደ ኢንቨስት ገብሮ እስኻ ከዓ ወለድ ትወሃብ ማለት እዩ እስኻ ትገዝኦምሽ ንውሱን ዓመታት እስኻ ሽዑ ወለድ ይህቡኻ እቲ ወለድ ናቱ ኣብዚ እዋን እዚ ፅቡቕ እዩ ብርከ ከማን የብዝሕዎ ኣለዉ ግን ስለምንታይ የብዝሕዎ ኣለዉ ማንም ሰብ ስለ ዘይደልዮ ተረዲእኹምኒ እስኻ ግን ንዓኻ ግን ሽዑኡ እንድሕር ቀይሮሞ ካብ ሎሚ ንፅባሕ እቲ ገንዘብ እስኻ ኢኻ ትኸስር ዘለኻ ተረዲእኹምኒ መብዛሕትኡ ሰብ ከዓ ይወፅእ እዩ ዘሎ ነዊሕ ገይሩ ኦልሬዲ 2 ዓመት ገለ ገይሩ ኣሎ ብዝያዳ ከዓ ሕጂ ቻይና ዝበዝሐ ቦንስ ካብቲአን ሃገራት ናይ ኣሜሪካ ሳያ ሒዛቶ ዘላ ቀደም ፅቡቕ እዩ ነይሩ ኣብኡ ኢንቨስት ክትገብር ኣብዚ እዋን እዚ ግን ተመራፂ ኣይኮነን እዩ ዝበሃል ማለት እዩ ብርከ ትሪእዎ ኣለኹም እቲ ኩነታት ናይ ትዕዳ ምኽፋል ተኽእሎ ናይቲአን ሃገራትኒ ክመልፅኦ ይክእላን እየን ብሓፂሩ ብዕዳ እየን ዝነብራ ዘለዋ መሊሰን ከዓ ዕዳ ይወስኻ ኣለዋ ኣሎራ ብዘይ ፕሮዳክሽን ትረዲእኹምኒ ልዕሊ እቲ ፕሮዳክሽን ዝገበርዎ ከምዚ ዝቕበልክኹም እቲ ቁፅሪ ይገብራ ኣለዋ ዝያዳ ዕዳ ኣለዎን ካብ እቲ ፕሮዲውስ ዝግበር ኣብቲ ሃገር ኣሎራ ውዒሉ ሓዲሩስኒ እቲ ማርኬት እዩ እቲ ኢኮኖሚ ንባዕልኡ ዝግድዶም ነቲኦም መንግስቲ እቲ ገንዘብ ክቕይርዎ ካብቲ እንታይ ማለት እዩ ብሓፂሩ ኩላትና ብሓንሳብ ኮይና በቲ ሃብቲ ክሳብ ሕጂ ዘጥርናዮ ንዓና ኢልና ዲና ንመጻኢ ኢልና ዲና ንደቅና ኢልና ዲና ወይ ገዛ ክንገዝኣሉ ዝሓስብና ነቲ ዕዳ መኽፈሊ ይጥቀምሉ ማለት እዩ ብሓፂሩ እሳቶም ከዓኒ ብሓድሽ ገንዘብ ከዓኒ ክንድዚ እዩ ናብዚ ኣሽሪፍና ኢሎም ብዘይ ገድስ ኣይናይ ገንዘብ ዲጂታል እዚ CBDC ድዩ ወይ ስቴብል ኮይንስ ድዩ ስቴብል ኮይን ኣብ ኣሜሪካ ዘሎ ብዘይ ገድስ ሽሙ ጥራይ ዝቕየር እምበር እቲ ሲስተም ዝጥቀምሉ ካብ ሃገር ናብ ሃገር ሓደ እዩ ክትብሎ ዘለኻ እቲ ህዝቢ ቀልጢፉ ዘይተንቀሳቐሰ ቀልጢፉ ዘይወሰነ ወይ ድማ እቲ ጉዳይ ሲሪየስ ዘይወሰዶ ጉዳይ ይኸውን እቲ በዓልቲ ገንዘብ ናይ ብሓቂ ሃብታማት ከዓ ቀደም ጉዳዮም ኣሳሊጦም ኣለዉ ወላ ሓደ ኣይትንክፎም ንዕኦም ብርከ ኣብቲ ዓዲ ኸማን የብሎምን ገንዘብ ወይ ኣብ ዝተፈላለየ ከም ዝበልክኹም ኣብ ዝተፈላለየ ቦታ የዋፍርዎ ሳቶም ንባዕሎም ኣብ ካልእ ወፃኢ ገዛ ክገዝኡ ይጅምሩ ኣለዉ ካብ ቀደሞም እንዲኦም ሕጂ ግን ከዓ ብዝያዳ ማለት እዩ ተረዲእኹምኒ ስለዚ ንሕና ኸማን ከምኡ ከምዚ ከፍርሓና የብሉን ከማን ቻንስ እዩ ኸማን ዝያዳ ገንዘብ ክትገብረሉ ትኽእል ግዜ ኸማን ክኸውን ይኽእል እዩ ተረዲእኹምኒ እንድሕር ልክዕ ጌርካዮ እቲ ዝግበር ዝያዳ ክትከስበሉ ትኽእል ግዜ ኸማን ክኸውን ይኽእል እዩ ቀሊል ኣይኮነን ንኹላትካ ኦፍ ኮርስ ትማሊ 2 ቅርሺ ትኸፍልላ ዝነበርካ ኩሉ እንድሕር ወሲኹ ትዋጋ ንኹላትካ ይውፅዓካ ግን እቲ ዘለካ ካብ ሕጂ ከዓ ኮፍ እንድሕር ኣቢልካዮ በቲ ኢንፍሌሽን ይብላዕ ኣሎ እንድሕር ኣንቃሳቒስካዮ ግን ዝያዳ ክትከስብ ትኽእል ኢኻ ከምዚ ዝበልክኹም ብሩር ድዩ ወርቂ ድዩ ብኩሉ ማለት እዩ ብሓፂሩ ኣብ ዝተፈላለየ ቦታ ግን ከዓ እዚ ኣገዳሲኡ ብሩር ከማን ከምኡ ዝበለፀክ ካብ ክልቲኡ እንድሕር ገዚእኻ እዩ 50 ድዩ እቲ ሬሽዮ ክትሪኦ ኣለካ ግን ወይ 30 ወርቂ 70 ከም 100 ከዓኒ ሲልቫ ብሕልፊ ሕጂ ሲልቫ ከዓ እንዳኸበረ እዩ ዝመፅእ ዘሎ ስለ ድሉይ ዝኾነ ክንዕቆ የብልናን ከዓኒ ሲልቫ ብሓፂሩ ኣብ ገዛና ከዓ ኩላትና ውሑድ ከማን ይኹን ኣብ ዝኾነ ኣብ ኣሎ ቦታ ክትገዝኣሉ ትኽእል እዚአን ንኣሽቱ እሰን እንታይ ዝበሃል እቲ ብኣምሆ ዝበልክኹም ማለት እዩ
كمزي سيلفا كمزي تخفل له تخيل مالتي كمزي إن عشتو ጭቃ يوم زبلو مثلا يا ጭቃ برور ወይ ጭቃ ወርቂ በበዓቅምና ክንሕዝ ንፈትን ክብለኩም ይደሊ ኡንዳን እትክፈቱን እትኮንቶ አውሱካ ምስኡ ክህልው ኣሎ ካልማዓልቲ ወይ ተኻለ ቪድዮ ረአይዋ አውታት ከማን ብዙ ሓደድ ኣለኹ አይና እንታይ ክትንቀቕ ኣለካ እሱ ረአይዋ ሕቶ ዘለኩም ከአብ ታሕቲ ጻሓፉ ላይ በብዝሕ እንድሕር ሕቶ መጽኡ ሓደ ሕቶ ዳን ሪኦ ይኽእል ቪድዮ ክሰርሕ ይኽእል ቴንክ ዩ ባይ